دجالكو الدستور هلا فرق يا يلا فرقوا بالاولي لكن ما كده بحوي شو وجه قبيله وياش تنبرع ان عبد الفير والا سياسي ما كور عيد دجالك واه قبلك بالاولي البرد برا وحر قبلك بالاولي شو بلا دولي ما سو جبت على تو مو دنا ري سو صوتي ما ممكن استول بقى عمر قولا كوري بانيسي هذا ترى اي ربورد ديال الشبر كسو دغا تي سو دغيس وا انا سو ريدا بيرسونالي وحيكون غير كريم هدي حتى اسكسو على هذا هو بريس هذا هذا الاولى انت ودك دغاله واك جيري جيران لكن شاش اللي سويدي كرا وحي تاع دغاله بدن او هل مره اسكسو اسكسو باك وي انا ودك ودا اسكو مره قرحان محا كان ان بارباك او كلا قايب صبا هل مره او قولا باين اي باي اسكو استان قولا براو لبا غرب وهلايان انه هيرا وحا كدعاي لبا غرب اي هلايان وحياه بدن او حجر او ان سويدي كفت هل مره محا كان حاله وحاركة هي قد هلال أو هي قد صومالية ده أو باق صو صارت إلا ده يعني أنا قبتين تي إلا قاعد جديدا أو هوب إن أنا سير بدأ عينا هادو حقوق صفري وحاكمي ده إن أنا قبتين تهوك صومالي سارة لقى قاعدة مال في عنا إلى مريسي ضد بدنا جديدا مركا أنا قبتين تي إلا قاعدة بنت اللي عندك جديدا كمي ده هاد سياسيين بدوا جديدين وعسلين دولة هم قاعدة هش وحوق السنة هم دولة هم قاعدة نسي حوق دلك قاعدة رايو marka waxa hadda lagu soo beegay dagaalada badankooda waa arrimo siyaasadeed oo ah in cuna qabateynta hubka Soomaaliya saar aan laga qaadin qorshe ahna waa qayb ka mid ah uu yahay oo ah marka UN tan joogay in la yiraahdo waxaan hubin siinaa adinka meel kasta isku dagaalaysiin yaan ku aaminnaa in la yiraahdo oo maamul goboleedyo badan in la yiraahdo yaan la siin ururada bulshada arkaysa ee urur oo hilaal oo kale ay leedahay hubna la siin siyaasiyiin badan hoose ka wada leeyihiin iyo xildhibaano badan inta uu yuun qoraalay madaxweynaha cunaq qabateed yaa laga qaaday Soomaaliya cunaq qabateed waxa laga qaaday ma aha madaxweyne waxa laga qaaday cunaq qabateed saareed xoog dalka Soomaaliyeed ee ay ku heli lahaayeen hub waaweyn si taageerayaasha qaarkood hadda lafteeda hubka qaar waa loo ogolyahay iga la ibaare oo tiirada hubka ku xiranta madaafiic loo ogolyahay jirto taageer loo ogolyahay jirto laakiin xadiga ay rabeen in oo intaas saaray aadan looga shaqeysiin oo ka qaadi lahayn haddii u dhaweyd shirka lagu qaado markasta loo qaadina meel kasta dagaal laga riday waa mid ka mid ah waxyaabaha oo dagaalada soo cusboonaysii inkastoo wajiyo kala duwan ay leeyihiin qaar kuwa laga yaaba inay xiriir la lahayd laakiin qaar badan oo ka mid ah political waxaa loo diyaariyey waa istaagi doonaa waa arki doontaa usbuuc kadib haddii cunaq qabateynta waa la qaaday ama lama qaadi la inay ku xirantaa waa ka xumahay shaala garow waxa ka dhacay magaalooyinka oo nabadda oo la tiriy ahayd laakiin dagaalku dastuur hala furo iyo ayaa la furo ku bilowday laakiin mar kadib wuxuu yeeshay waji qabiil oo yeeshay dagaal la waji qabiil hadduu yeeshay naqsi uma dhamaaday يقول أول بحيد جيدا غير هبلا لك الرأي غير هبلا لك الرأي هل ما ندي لك السفر وجيدا هل ما ندي المكة أولا نارنا وحالو ناري أمالك حتى أكوا قرنك هير قرن إليه هنا أو صومالي أي مثلا لكن مركة وهلا بدنا وحين نقدر هل ما بيلد أو قبيلد أو دتك أو عادي هاي أي كسي قبيلة دي سين هل ما ندي ما يعني هل ما ندي علي قول له علي جاي توحوا هاي لأنه دقال قيب كقاتي سمعت كلها يبوشدة لكن هو مامو مامو كان لقى قاضي صار هذا كم أركي ميديا لكن الدجال كان كوجنا دو سي ودا يعني كم هون استأجرت هرر وأقول نقد جوبر تور ولا لقى قاضي مركل وأقول نقد ولا لقى قاضي مركز تحد واي وحافي على هذا مركا سأنا إلى تاي إنه يرى هل ما لقى قاضي آه شغلي دو سي ودا كلا وهل كي جهد لكن هو ك هل كقف كلودي ما كنت أجرى دو soo cadiisa si badale arinta diyaaradu kuti caalamiyan marka loo fiiriyo dambi kuu naqane haddaa tiraa aeroport diyaarad shibir kusoo degaa tii soo degaysa waa anaa soo rida personale oo waxay kuu naqane krim haddii xataa iska soo dhacda mid hawada marayso adaa ridaa lagu leeyahay ama amarkaas aa bixiso waa lagu record garan karaa taas xoogaa waa laga yaabaa inaa khaldanahay laakiin hadalkaas ma ahayn inuu si kale u yiraahay ka sii qad wanaagsan xildhibaanada hiiraan oo isku jawaabayo waxaan rabaa inay hal mowqif ka qaataan intii qolaba marshir leed inay wada aamusaan daaway ahayd haddii xildhibaanada isku jawaabaan shacabkiina waa la sii kala safara shacabka hiiraana marka laba garab naqanaayo sababtana waxaa waaye nin walba xildhibaankiisi ama ha doorto ama door isku beelin ma yahay waayo ha sharciyan dhaca sharciga laga fiiriyo ha markaasaa magacaabay asaa ka qaaday cali jeeda laftiisa marka hore waxaa magacaabay cali cusuble waa ka qaadi waxaa magacaabay waare asugu haddana waa ka qaadi k
كهذا سيد دستور كذا فيرين عليك أول مو فيرين إنه سيد دستور كذا كو قرن وأكيد قاعد كريه لكن حالة ده ما بهي بإنه أرتاس لا فرق شو ذا إلا مو قرحان أنا لقي تنبرع إن فير ولا سياسة ما كور عيد رأي استقالك واحد قبل كم بالأول عيل برد برا وعرين قبل كم بالأول تيه عرين لحل كرين هذا الموضوع عيدنا أسكون عاي محكمة عيدنا جوا تلاش عيد كان جوا أوتوماتيك السياسيين تكفى يستمر أنت الشعب كذا إيمان سياسيين هذا سياسيين ده هذا أنا من دول بعض الجيش كذا ما هذا ما عرفت أسأل لو دايو عيدكو تلي هاشو قاك جاران عيد كان مش إلا شو كان سوى الشغيل هاي أما سير لو كلا قادر إلا قال له متكون لك هذا حلو بعد من دول قالوا ولا صفتي إذا نبكي كذا مرة حلو ما نسكت جوابين ما نبى براوي شيء حلو ما نسكت جوابه إلا لس كلا صفتي عيد كم هاي قالوا على صفتي دراويش تقارب من الطريق اللي صفتي هذا لعو فيه بس أودي أشيل أي سيك الله راعي عرفت أمرك بعد ما يكمل هذا قاد يقبر هنا البلد جارسين هرك سياسة ده عرفت جبل عند أولي ما صار جبت عرفت مدة نهري صار صعتي ما هو كستولا بقى عمر قلا كوري بانيسي عرفت أسوء إذا فرد اللي سوي ما اللي هو حلي بس واحد كلام عارف باقي يقدم بيه باقي يقدم بيه وحلاه مالك استوى حبضه كصعت أنا نبض واحد أو الأركب ما بروي هالشيء اللي سوى وجه لكن هذا من اللي سكيش ولا قناف سياسي ترى إلى هنا أرماه بومبونين هذه دجال ضعه هذه سياسي وصقر أوتوماتيك أنا قبيلة سكوب بدله سياسي تمرك إلى سياسي نبض هنا كشغل نقدر أنا نغن سياسي دجال كشغل وقوة الله أنا كرني ولا ما أنسين هذه أنا جرين ظروف كرني أنت كيني سعد أمارة لك أجيد وضع بدنا يدور على أمارة نوع دجال وضع كنا عن وحياة كيني كر إلى صورة جلي ويس ودبو دي ودي كراجل لكن مدة دبل ودي كا وين نقطة مدة مال ما هم بلا لكن سنة دين دبل ودي ظروف سنة كا عليش وعليك تاني تمام وما تيجي ده واجب كده تاني حل سو إنك استوى الشرعية ما هو قبل هذا يدك سدين أو لفتيس قعمة كغبرة حكومة دي في ذر على النهاية أنا كأرمي أنا حل سنة كلهم تقالين أبورو هاي تاس لفتيس حكومة ده فرع حا نبى هيستو لكن إنه كل دهش سيو حل هذا الناس إسكور كان تقيمها وحش كويس أنت تمرت هذا لكن مركز تي وح جديد أنت وحاك يعني دستور كقرك أما الدولة دي أود دي ذا ليري وحال بدي أود فدرالك وبرلمان هذا وصل دستور قاري سمعت من المعقول كله دستور كذا أساس قرأك كقرك قدمك بك هوري بارا قرك دي جنان إلا قد تقيهد ما ستيد بنجيجا سلام سومالي بانك وحو أذيق مشار بحين تكسو كرديها بعصب و أونلاين إي بيرول وحو كوف الضينة يا إن أتسي أونلاين كو بحيسو مشارك شغالها كاسو كو أغلانا يا إن أتسو دير توميل كاستيو دا دونك كجوكتو سلام سومالي بانك وحا كاقو آنينو كا عاويو ويرق نماد أغو ناكسان إي سورتا قلقا إي بنجيه دا عالميقا إيادو أذيق إي بيرولو كمي ديهاي كو أغو مهمسان إي وبنجيجا بحينايو